پیپلز پارٹی کے رہنما، معروف سیاسی اور سماجی شخصیت میر فدا حکیم رند کا اپنے حلقہ مند اور دشت سے تعلق رکھنے والے سینکڑوں افراد کے ہمراہ اپنے حلقے کے ایم پی اے کے خلاف تربت پریس کلب کے سامنے مظاہرہ۔ مظاہرین کے ہاتھوں میں پلے کارڈ اور پینا فلیکس بھی تھے، جن پر حلقہ پی بی 27 مند دشت کے مسائل تحریر تھے۔ میر فدا حکیم رند نے مظاہرین سے خطاب کرتے ہوئے کہا۔ سجن ءَ چہ پیش ما وتی سنگتانی، واجہانی، ادیبانی، قلمکارانی شکریہ ادا کناں۔ اسے شارٹ ٹائم ءَ ہمے کال پدا اتک و شرپ اسے مارا بخشات۔ و مرچی مئے مول مراد اشے کہ مئے علاقے استے، ہما محرومیانی استے، ہما کہ اسکول ایں، اسپتال ایں، و روڈ ایں، روزگار ایں، بجلی ایں، ہمے استے حوالے ءَ چہ ما استے روانکی مرچی استے احتجاجی ریکارڈ کنگا ایں۔ اور باقی شما چونکہ سرپد ایں، مئے تعلیمی نظام ہنچو تباہ ایں، ہنچو استے کہ مثال کے طور پر اسے پرائمری اسے برابر اسے درجہ وانگ نیں، ایس ایس ٹی پوسٹ بالکل خالی کاں، ویکنٹ آں۔ او باقی شے کہ ما سئے چار رندا اسے سیکرٹری اسے ایجوکیشن ءَ، او اسے the district اسے ڈی او اسے کرا ما دو سے چکر کمپلین کوتا، بالکل ما انچو مایوس ایں۔ و آ مایوسی اسے وجہ چی ایں؟ وجہ شما سرپد ببے کہ مایوسی وجہ اسے مئے اسے منتخب نمائندہ ایں۔ ما ہر وقتا روے ریکویسٹ کنے کہ مئے علاقہ اسے بدحال ایں، تباہ حالی شکار ایں۔ او آئی استے ما سنگت اسے بلکہ بگندے کہ ایکشن بزیراں، آئی ایکشن اسے سبب اشی کہ اوشے شما متعلقہ ما استے پیراشوٹ نمائندہ ہر وقت انٹرفیئر کا مارا استے، ہر وقت استے علاقے اسے ترقیتی کاراں نیلی استے انٹرفیئر کنگا ایں۔ و دومی مئے اسپتال استے شما سرپد ایں، آر ایچ سی مند استے تباہ ایں، آئی استے M B B S doctor نے، او استے نرسنگ اسٹاف مردم استے آ علاج کنگا، آ بیچارہ وت نزان کہ استے آئی استے کار چی ایں؟ شما وت سرپد ایں کہ نرسنگ اسٹاف آئی پٹی دے گونڈے گونڈے معاملات باں، آ استے ایم بی بی ایس ڈاکٹر جاگہ مرچی استے مجبوراں، بزگ مردم لاچاراں کہ آئی دگے نہیں بچہ نہ ہونے کے برابر ایں۔ او دومی ایشی کہ بارڈر ایں، بارڈر چونکہ شما سرپد ایں، مئے نوجوان استے تباہ آں، مند استے مئے ذرائع معاش چی ایں؟ اودا نہ صنعتی زون ایں، نہ ایگریکلچر استے، نہ دگہ ذرائع معاش مئے استے نوجوانانی بارڈر ایں۔ اگر بارڈر بند کنگ بی، بارڈر ٹوکن سرا کتا مافیا حوالے ایں، یا ٹوکن اشی کہ شما سرپد ایں، میر معتبراں گونا۔ کسی استے ماہ، 2 ماہ، 3 ماہ استے ٹوکن در کیتے، آ بیچارہ رو وتی گزر بسر تر معلوم ایں کہ آ چچو بدحال ایں۔ ہمیں ٹوکن زیری لکھ و 50، 2 لکھ یا جو استے 80 چہ کم نہیں۔ آئی واسطہ چی بچی؟ آئی استے ذرائع معاش تا در گزر بسر ہمیں بارڈر کو وابستہ ایں، ہمیں یکی ٹوکن آئیں۔ لہذا کو ما استے صوبائی گورنمنٹ اپیل کنگ باید استے ٹوکن خاتمہ ختم بکن، استے بارڈر استے آزادانہ طور پر استے کار استے ابیل لی مئے نوجواناں۔ اور روڈ حالا شو سرپد ایں، روڈ مئے جو استے 120 کلومیٹر ایں، 120 کلومیٹر استے 5 گھنٹہ سفر ایں۔ 5 گھنٹہ شما سرپد ایں، خدا نخواستہ علاقہ ڈیلیوری کیس بی بی، مئے مات گوار آں، مئے سجے مند مئے ہرچی کہ رشتہ داری ایں، اودا کس درآمد نہیں۔ اگر منی مات گوار بی، وہ ما درو سجے مئے مات گوار ایں، اودا یک کن درو مردم درآمد نہیں۔ اور دومی ایشی کہ خدا نخواستہ ڈیلیوری کیس آ دوبارہ تربتا چہ مندا بھی 120 کلومیٹر 5 گھنٹہ خدا نخواستہ آئی استے ہما، مثال کے طور پر چچو جان ضائع پیسرا ہم بیتا، مزید استے بالکل بیگائیں او بیتے ہم۔ او لہذا ما گو استے صوبائی گورنمنٹ آ گو مطالبہ کنے مئے روڈ استے کلیئر بکن۔ او دومی ایشی کہ بجلی ایں، بجلی مسئلہ شو سرپد ایں۔ 24 گھنٹہ بجلی مندا 4 گھنٹہ کنگ بیتگاں۔ 4 گھنٹہ برے 2 گھنٹہ داں، برے 3 گھنٹہ نہ داں۔ ما ہر وقت استے متواتر ما شتگیں استے سی او کیسکو کرا بابا استے مئے بجلی چہ سرحدی علاقے چونکہ شو سرپد ایں سرحدی علاقہ بجلی ہر وقت مثال کے کجام بھی 20، 25 کلومیٹر اسے پری دیکھ پر مند چونکہ سرحدی علاقے او مند مرچگی اسے بارڈر نے، یہ سداں تقریباً 30 و 40 سال بارڈر استے۔ تو معلوم ہے سالانہ استے کسٹم استے ٹیکس یعنی چچو دیگ بیگئے، چچو استے اربوں روپیہ استے ٹیکس پیئر بیگئے۔ او ما سرحدی علاقہ نشتے، ما بدالے مئے بجلی 24 گھنٹہ استے 5 گھنٹہ، برے 4 گھنٹہ استے دیگ بی۔ ما ہر وقت مطالبہ کنے، مئے استے مطالبہ پدا چہ آ گوشن شوئے ماما منتخب نمائندہ چا صوبہ کو تعلق داراں۔ مئے سی او کیسکو استے آ گوشن مارا کال کنگ، مثال کہ بغیر منی پرمیشن شو بجلی مدیے۔ حالانکہ بچا تقریباً انی ہفتے دار پیسر ما پریس کانفرنس کتگا۔ منی پریس کانفرنس ءِ مول و مراد ایشا کہ مئے علاقہ ءَ ہر وقت اب چہ سیر باں، پرس باں، شما چونکہ سرپد سیری بی، مردمی مثال کے طور پر اودا زانے کو تو بغیر بجلی انسان زندگ بی چہ بجلی ءَ مثال کے تو آئی روزمرہ ضرورت بجلی ءَ چہ۔ و آپی کاری، چیزی کاری، میتی شودی، پرسی یا سیری بی، گوشتی شودی، مثال کے تو نانے اڈ کن پہ وتا۔ و آئی ہستیں دار و مدار کو بجلی آئیں۔ مئے متعلقہ نمائندہ ہستے سی او کیسکو فون کتا، آئی ہستے خبردار کتا کہ تو چوکاں بجلی بغیر منی پرمیشن چہ پچ مکن۔ آئی گوشتا من چون پچ، تو بچار نہ منی ہستے وزیر، نہ من وفاق فیڈرل گورنمنٹ کو تعلق دارا۔ ٹھیک ہے نا؟ نہ ہستے تو منی وزیر ہے، نہ کہ تو ہستے گوں من ہستے من تئی ماتحت ہاں۔ ٹھیک ہے؟ او باقی روڈ حالا چونکہ شو سرپدے، روڈ چہ علاوہ او شراب اسٹور ہے، مندا مئے نوجوان بدحال ہاں۔ شما چونکہ زانے مئے ہستے واجہ مندا شی کار نہ بیتا، بالکل ترقیاتی کار بیتا، من اے گپا ایگری کناں۔ بل ترقیاتی کار چی؟ شراب اسٹور ہے۔ شراب اسٹور کئی گئے؟ مئے ہستے متعلقہ، مئے موجودہ ایم پی اے شراب اسٹور مندا پچے۔ آ کجا پرمیشن چہ پچے کتا؟ آئی یک لائسن کیا داتا ہستے مندا، مئے مندا کوجا ہستے یا ہندو ہستے یا اودا مندا شراب اسٹور پچے؟ او مندا ہستے اڈا پچاں، اودا چرسے اڈا پچے، کرشے اڈا پچے۔ شما سرپدے کہ ہمائی کئی لوگ دپا پچے؟ متعلقہ ہستے ایم پی اے لوگ دپا شرابے او ہستے چرسے اڈا پچاں۔ دومی شے کہ مند ڈلسر روڈ ہے۔ مند ڈلسر روڈ جو ہستے کوانی ہستے گورنمنٹ ءَ گزشتہ ہستے پی ایس ڈی پی ءَ مان بیتا، کینسل کنگ بیتا، بہرحال آئی ءَ ما ہستے نامنظور کنیں۔ و آئی ءَ چہ علاوہ مند لائبریری ہے، آ ہستے کاغذانی توکا ہستے، آئی ءَ ہستے لاکھوں روپیہ سے کرپشن بیگے ہستے، آئی ءَ کئے ورگا ہیں؟ آئی ہستے بالکل ہستے ما آئی ءَ نامنظور کہ ہر کسی کہ ورگا ہیں۔ و آئی ہستے ما صوبائی گورنمنٹ ءَ گوشاں، ہما متعلقہ جو نمائندہ ہستے آیاں گوں ما اپیل کنیں، مثال کہ تو ایشی کرپشن ہستے خاتمہ بکن، لاکھوں روپیہ ہستے کشگ ورگا ہیں، کئے ورگا ہیں تے آئی ہستے پہ ما کنگ بہ بی۔ بل نگور کالج آ کینسل کنگ بیتا، آ باید ہستے دوبارہ ہستے مان بہ بی۔ آئی ءَ چہ علاوہ ہمیں نام نہاد معتبر، ما نام نہاد معتبر گوشاں، ٹھیک ہے نا؟ آ وتا معتبر سمجھا، معتبری چی ہے آواز؟ اچھا، معتبر ہما علاقے مسئلہ و مسائل سولو کن، ہما غریب طبقہ مردم ہستے، آ بے روزگار ہے، آئی سرکار کن، اگر علاقے ہستے محرومی ہے، اسپتال ہے، ایجوکیشن ہے، باقی دگہ مسئلہ ہستا، اجاگر مسئلہ آیا ہستے دیمروی کن۔ اے نام نہاد معتبر بالکل ہستے، اچھا وتا معتبر، آ لوگ معتبر ہیں، باقی آ وتی لوگا تک محدود ہیں۔ آ ہچ بر اسے علاقے بارہ نہ سوچاں کہ ما علاقے سے عوامی کار بکنیں، چیا کہ ہما معتبر عوامی کار کن، آ گوشاں من عوامی مینڈیٹ گوں۔ اے ہما معتبر آ ہر وقت آ وتی نجی دیوان سے جار جنا بار بار جو استے ما استے زر داتا، ما زر مدہ چہ اتکگے، منا علاقے عوامی ضرورت نہیں، ما علاقے سے ووٹ نہ گتا۔ آ بالکل استے ما آیا سمجھا معتبر نہ، نہ کہ ما سیاسی سمجھا، آیا ما سمجھا کاروباری۔ کاروباری ہستے سیاستدان، ٹھیک ہے نا؟ آ علاقہ ہچ سیاست ہستے، آیا نا وجودی ہستے، دو ووٹاں چہ سلیکٹ بیتگاں، آیا ما سمجھا ہستے کاروباری سیاستدان، ٹھیک ہے نا؟ آ نام نہاد معتبر آیا ما مثال کے طور پر علاقے حوالہ چہ ما کجام گپا بیجنا، علاقہ برل بدحالی شکارے۔ دومی گپ اشی کہ شما سجے ٹھیکیداراں جست بکنے، مندا پی بی 27 منی تعلقات ہیں۔ باقی سجے ٹھیکیداراں جست بکنے، ہر ٹھیکیدارے گوشگے کہ اے مئے نام نہاد معتبر پی بی 27 مرچگی موجودہ منتخب نمائندہ، موجودہ منتخب پیراشوٹ نمائندہ، سجے ٹھیکیداراں فون کن، ہستے 20 20 پرسنٹ آ ٹھیکہ با کنگے۔ آ نمائندہ کہ ٹھیکہ با کن 20 20 پرسنٹ آ، آئی چی خیر خواہی ہستے؟ ہمیں بنگلہ یا عمارتی اگر ببنی، آئی توکا کریش مان مبی، آئی توکا سیمنٹ مٹیریل شری سرا مان مبی یا روڈ بہ بی، آ کجا وڑا مثال کے طور پر پائیدار بی، آ استے ٹائم جنت 4 5 سال کشی۔ ہمیں نمائندہ جو استے 20 پرسنٹ ٹھیکہ با کن، ٹھیکیدار ہرچی کن آ کہ مان کن، آئی توکا اگا مان نہ کن یا عمارتا بندی نہ بندی، منی 20 پرسنٹ ٹھیکہ بدے، او من وتی کمیشن گراں، آئی چہ رند ہرچی بی علاقہ بزاں، علاقہ کار بزاں۔ او لہذا ما گوں متعلقہ استے اداریاں گوں اپیل کناں، بایدیں اے استے گروبندہ باید بکناں، جو استے مئے علاقے سے ہرچی کہ ہما اسکیم مان کنگ بیتا ترقیاتی کار آیانی استے نظر ثانیہ بکناں۔ او دومی او باقی مرچی خاص کر مئے استے ریلی مول مراد مئے موجودہ پیراشوٹ نمائندے بد اخلاقی سبب ہیں۔ یک مردمے علاقہ اگا پیراشوٹی ہے تو اگا الیکٹ بیتگے یا سلیکٹ بیتگے تو وتی رویہ درست بکن عوام گوما۔ برل اسے مندے عوام اے گپا استے تئی گپ بالکل 100 فیصد من ترا گوشگا او ترا قبول ہم نہ کن۔ او تو اگا کارے کنے، ترقیاتی کارے کنے، اگا الیکٹ یا سلیکٹ ہے تو استے قوم دوستی ثبوت وتی پیش بکن علاقے توکا۔ او انشاءاللہ آؤکیں وقت ہر کس بچا منا ترا ذاتی مسئلہ نہیں، منی تی سیاسی مخالفت ہستے بالکل۔ او باقی شے کہ یا سلیکٹ بیتگے تو وتی رویہ درست بکن عوام گوما۔ برل اسے مندے عوام اے گپا استے تئی گپ بالکل 100 فیصد من ترا گوشگا او ترا قبول ہم نہ کن۔ او تو اگا کارے کنے، ترقیاتی کارے کنے، اگا الیکٹ یا سلیکٹ ہے تو استے قوم دوستی ثبوت وتی پیش بکن علاقے توکا۔ او انشاءاللہ آؤکیں وقت ہر کس بچا منا ترا ذاتی مسئلہ نہیں، منی تی سیاسی مخالفت ہست بالکل۔ او باقی شے کہ تو تی رویاں درست بکن، علاقہ توکا ہما ترقی تے کراں، زید کن، بکر کن، پشو کن، کہ فرعون میں واسطہ کاری بکن، ما آئیا لبیک کنے، آئیا اپریشیٹ کنے۔ چہ کہ مند بدحال ہے، 30 و 35 سال ہے مند ہستے بالکل۔ ہمیں اسکیم بچارے، ہمیں اسکول حالت ما شر گوا، آر سی حالت گوا، روڈ حالت ما شر گوا، بجلی حالت ما گوا، روزگار نوجوان چی بکن حالکے؟ نوجوان کجا برواں در پدر بباں؟ مئے علاقہ ہنچو بدحال ہیں، شما سرپد ہے مند چو یلا نہیں۔ ہما چو پلانی پات مزاتی پات ہیں، ہر یکی کے دستا مان بکن بوا۔ حالانکہ ما پارلیمنٹیرین ہیں، گوشگا ما پارلیمنٹ جو سیاست کنگا ہیں، مند لاوارث نہیں، ما چو شمارا لاوارثی نہیں لیں۔ او الحمدللہ ما مند عوام گوما ہور یک طاقتے، او عوامی طاقت بلائیں طاقتے۔ او انشاءاللہ تعالی ما عوامی طاقت گوما ہور ما اے علاقے مسئلہ سجینا یک جاگہ زیریں، یک جاگہ کنے انشاءاللہ تعالی۔ او آؤکی روچاں جلد انشاءاللہ تعالی مندا یک ریلی کنے، یک عوامی جرگہ کنے۔ اگاں مئے مسئلہ گوشدارگ نہ بیتا، ما انشاءاللہ دھرنا ہم دیں، ما ریلی ہم کنے، ما اے مسئلہ کوئٹہ ہم رہیں، کوئٹہ پریس کلب اودا پریس کانفرنس ہم کنے۔ او ما آئی چے ہٹ کے ما صوبائی گورنمنٹ کو اپیل کناں۔ او مئے ہمیں ہستے متعلقہ نمائندہ، پیراشوٹ نمائندہ، ڈاکو نمائندہ، آئی اسے لگام بداں، اگاں لگام مبی، چون مبی کہ آئی وجہ چے مندا دے خون ریزی بی بی۔ منی متعلقہ استے اداریاں کو اپیل ہیں، او صوبائی گورنمنٹ کو اپیل ہیں، کو آئی استے ازالہ بکن کہ چو مبی آئی لگام مداں کہ باندا ہمشی وجہ چے دگہ خون ریزی، دگہ بدمزگی مندا پیداک بی۔ منت واراں شمئے۔